معكم نسمع هنا النحل، وكاين quelque part من يكون كاين جبح. شوف يكون ال calme. هذاك الواد ولا يكون فيه يليقلك une journée باش تحوس، ولا à l'aise تكون عندك une journée spécialement pour chercher les nids d'abeilles. Juste écouter. L'effet تاع الماء تاع البحر بدا يدير النتيجة. Voilà. On va voir après. المعمر الجديد كان تاع سانيت l'eau de mer. بدا ال noise. السلام عليكم.